بدعت چنچو قسماں؟ دو قسماں۔ یکے ہما بدعتاں کہ انسانا کفر توکا براں، و لہتے بدعت آ انسانا کفر توکا نہ براں، مسلمانی توکا ایں، بلے اہل بدعتے۔ تو آ کہ کفر توکا بدعت براں، آ ہما بدعتاں، من انکر امرا مجمعا علیہ متواترا من الشرع معلوما من الدین بالضرورہ، یعنی ہما کہ دین ءِ متواتریں، صافیں، ظاہریں حکمے کہ آئی ءَ ہر کس زان، آ حکم ءَ انکارا بکنت، ممنیت اور آئی ءَ بگوشی نیستیں، اے کفری بدعتے۔ اے مرد دین ءَ چہ خارج بی۔ پرچہ کہ اشی ءَ چہ اللہ ءِ کتاب ءَ دروگ بند کنگا ایں، رسول ءَ دروگ بند کنگا ایں۔ تو مثال داتا جہمیانی فرقہ مثلاً، آہانی عقیدہ، آہانی بدعات کفری عقیدہ ایں۔ پرچی کہ آ اللہ ءِ عظیم صفاتانی درستانی انکار کن۔ اشیا چہ اللہ ءِ قرآن ءِ تکذیب بیت۔ ہمے پیما خلق القرآن گوشاں، ہمے پیما دگہ آہانی بازیں گمراہیاں۔ ہمے پیما امام صاحب ادا مثال داتا قدریانی، ہما کہ تقدیر ءِ انکار کناں، اللہ ءِ علم ءِ انکار کناں، تقدیر ءِ انکار کناں، تقدیر ءَ نہ مناں، اے کفری عقیدہ ایں۔ مسلمان وترا گوشاں، بلے اے بدعت انسان ءَ کفر ءِ نیمگا برنت۔ تو لہتے بدعات انسان ءَ کفر ءِ نیمگا براں۔ و لہتے بدعاتاں کہ آ کفر نیمگا نہ برنت، اشون غیر مکفرہ۔ آ کجام آں؟ آ کستریں بدعاتاں۔ امام صاحب ادا مثال داتا کہ تو مروان بن حکم ءِ حکومت ءَ ہما دورا لہتے ہنچیں آتک کہ آہاں نماز تاخیر ءَ ونت، ہر وقت ہمے ڈولا۔ اے بدعاتے۔ بلے اے بدعت کفری بدعتے نہ۔ ہمے پیما مثلاً خطبہ ایں، آئی پیسرا مردم خطبہ داں پدا نماز وانی۔ اشان چونکو پیسرا نماز ونت و پدا خطبہ کو۔ ہمے ڈولا اے چیزے بدعاتاں کہ انسان کفر نیمگا نہ براں۔ اشان چہ اگاں یک اے وڑیں بدعت کن، آئی مردم کافر نہ گوشی۔ بلکہ آ گوشگ بی کہ مثلاً گمراہی توکائیں، ضلال توکائیں، فسق توکائیں، فجور توکائیں۔ تو بدعات عبادتان توکا ہوں بیت کن، بدعات مستریں بدعت عقیدہ بدعت کہ آ خطر انسان کفر نیمگا۔ لہتے عبادت بدعتاں اور عبادت بدعت آ مثلاً انچو کہ صوفیاں بدعت اڈ کتا، ساز، زیمر، ڈول، نعت وغیرہ، اے چیزاں آ عبادت سمجھاں۔ عبادت کناں نشتگاں، تو گندے ناچ کنگایاں، تو گندے ڈول جنگایاں، تو گندے اشاں عبادت سمجھاں، اشاں چہ اشاں اللہ راضی بی۔ ایہان طریقہ جوڑ کتگاں، ایہان دین جوڑ کتگاں۔ اے بدعات۔ ہمے پیما بدعات مثلاً قبرانی پکا بنائینگ، اے بدعاتاں، بل اے بدعاتاں چہ انسان دین اسلام ءَ چہ خارج نہ بی۔ آئی ءِ بدعات ءَ تو رد بکن، بلے دین اسلام ءَ تو آئی ءَ کفر کت نہ کنے، داں کہ آ کفری عقیدہ اور باطلیں عقیدہ نہ داری۔